Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. واھ واھ موقعو ته صفا ڀلو مليو آ آهي به صفا ڏنگيء مائيء جو گهر. هاڻي جلدي جلدي مان پنهنجو ڪم ڪري هتان هلڻ واري ڪيان. هن ڪولر ۾ ئي وجهي ٿو وڃان. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. بابل ولوء جي دماغ مان سڀ ڪجهه ائين ميسارجي ويو آهي، جيئن ٻار ڀري هٿان ميٽ سان لڀي ميساريندا آهن. مٺل مٺو، منهنجي چاهه جا چتون. مان توسان نٿي ڳالهايان، تو ته مون کي صفا وساري ڇڏيو آ. نه منهنجي محبت جي معجون، منهنجي قرب جي ڪرڙي، مان توکي ڪڏهن به وساري نٿو سگهان. هل ته پوء ايترو وقت مون سان ملڻ ڇو نه آئين؟ ڇا ڪيان، مان مواليء جي گهر ۾ قيد آهيان، اتان نڪري نٿو سگهان. ها نه مٺل، تڏهن ته چوانء ٿي ته اسان ٻئي ڀڄي هلون. هل اڙي، بندوق تنهنجو ٺڪ آ. توکي کوڙ دفعا چيو اٿم، ڀڄڻ جي ڳالهه نه ڪندي ڪر. ڇو ته مون کي گوڏن ۾ سور آهي، مان ڀڄي نٿو سگهان. مٺل مٺڙا، مان توکي پاڻ ڀڄائي هلندس. نه هلندين نه ته مان توکي ڌڪا ڏئي وٺي هلندس. ڪير آهيو؟ ها؟ ڪير آهيو توهين جو منهنجي ٻنيء جي لوسڻ جي تان ڀيل ويٺا ٿا ڪيو؟ بابل، مان مٺل، مٺل، هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. ماما ولو، مان چلڪڻي، تنهنجي ڀاڻيجي. پهرين ڳالهه اها آهي ته مٺل ڪير آ ۽ چلڪڻي ڪير آ؟ ٻي ڳالهه اها ته مرد جي آواز مان مائيء جو آواز پيو نڪري، مائيء جي وات مان وري مرد جو آواز پيو اچي. ماجرا ڪهڙي آ؟ توهان مخلوق ڪهڙي آهيو؟ اڃا ماڻهو ٿا چون ته مان چريو ٿي ويو آهيان، ڀلا چرين کي اهڙا مختلف آواز ٻڌڻ ۾ ايندا آهن ڇا؟ چلڪڻي، بابل ولوء کي گاجي شاهه جي مزار تي وٺي هلڻو پوندو. ها ها مٺل، ماما ولو اتي ئي ٺيڪ ٿيندو. ٻڌو، هي پاڻ ۾ ڪهڙي اها کس پس پيا ٿا ڪيو، مون سان ڳالهايو نه. توسان ڳالهائڻ مان ڪو فائدو ئي ڪونهي. ڇو جو توکي سمجهه ۾ ڪجهه ايندو ئي ڪونه. سوتلي صاحب، ولايتي پمپ اهڙو ڪم ڪري ويو آهي جو سڄو ڳوٺ اونڌو ٿي ويو آهي. هاڻي هن ولايتي پمپ کي ڳولڻو پوندو. خالي ولايتي پمپ نه، هو جيڪو ان سان نلڪي هئي نه، ان کي به. نلڪي؟ پمپ واري ڌيء، ان کي به هٿ ڪرڻو آ. اهي ٻئي هتي مشڪري ڪري، مشڪرن جي ڳوٺ جي ماڻهن کي ڦري ويا آهن. ها، پر اهي لڀندا ڪيئن؟ سولي ڳالهه آ، ٺڳن کي ٺڳ ڳوليندا. ٺڳ ڳوليندا؟ اهي ڪير هوندا؟ قادن ۽ ڪراچي وارو ٽوني. قادن ڏوهي آ، جي ان کي آزاد ڪنداسين ته اهو پوڙهين جي پوتين مان پئسا چورائيندو. بابا قادن ڏتل ۽ ان جي زال جي چوڻ تي اهي ٺڳيون پيو ڪري. مون تفتيش ڪئي آ، هو اهڙو ماڻهو ناهي. ٺيڪ آ قادن واري ڳالهه تي توتي اعتبار ڪيان ٿو. باقي اهو ڪراچيء وارو ٽوني ته ٺڳ يا بدمعاش ناهي. ڀلي نه هجي پر ٽوني ڪراچي ۽ حيدرآباد جو واقف آ. قادن اندروني سنڌ ۾ پمپ ۽ ان جي ڌيء کي ڳوليندو. باقي ٽوني ڪراچي ۽ حيدرآباد ۾ انهن جو پيرو کڻندو. ته پوء ٺيڪ آ. قادن ۽ ٽونيء کي بهروپيو بنائي کڻايون ٿا پمپ جو پيرو. اسٽاپ! بيهي رهو. اڙي وٺوس کڻوس. ڇو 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 ڇو؟ خاموش! توکي جتان کڻي آياسين هاڻي توکي اتي ڦٽي ڪري ڏينداسين. پر ڇو؟ ڇا ٿو چوين ته ڏهن مريضن مان نون تان هٿ کڻڻو پوندو باقي وڃي هڪڙو بچندو ڇو؟ حڪيم هڻ کڻ حيدرآبادي اسان کي اهڙو علاج ئي نه کپي. نه نه اهو فارمولو توهان جي ڳوٺ واري مشڪرن سان لاڳو ناهي. بابا مون ته سيٺ ڌنوء سان مذاق ڪئي. اڇا تون اسان جي ڳوٺ جي چڱي مڙس سان مشڪريون ٿو ڪرين، مذاقون ٿو ڪرين. هاڻي اسان توسان مذاق ڪنداسين. اڙي ڪيوس چڱو ٽالي. اڙي بيهو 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 بيهو. مون ته سڀني جو علاج ئي ڪري ڇڏيو آ. ڪيئن؟ بابا مان هن ڦڪيء جو هڪ هڪ ذرو هڪ هڪ گهر جي هڪ هڪ دلي ۾ وجهي آيو آهيان. ان سان ڇا ٿيندو؟ بس رڳو هيء منهنجي ڦڪي مشڪرن جي پيٽ ۾ صرف توهان وڃڻ ڏيو. پوء ڇا ٿيندو؟ پوء، پوء هي مشڪرا ڦرڻيء وانگر هينئن ڦرندا، ٺڪاء ٿيندا. پوء توهان صرف ٺڪاء ٺي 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 ٻڌجو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. حڪيم صاحب، ٺڪا ته اڃا ڪونه ٿيا آهن، ڪڏهن ٿيندا ٺڪا؟ اڙي ٺڪاء ٿيندا به ته تون ته ٻوڙو آن. تون ٻڌي ڪيڏانهن سگهندين؟ جڏهن آخري ٺڪاء ٿيو نه ته پوء تنهنجا ڪن به صحيح ٿي ويندا، سڀ ٻڌندين. منهنجو آواز صحيح ٿي. منهنجو آواز صحيح ٿي ويو، منهنجو آواز صحيح ٿي ويو. تنهنجو آواز صحيح ٿي ويو آ؟ ها لالو تنهنجو به آواز صحيح ٿي ويو اٿئي. منهنجو آواز منهنجو آواز صحيح ٿي ويو آ. پوء منهنجو به آواز صحيح ٿي ويو هوندو. ها سرمي تون به ڳالهاء ڳالهاء. منهنجو به آواز صحيح ٿي ويو آ. ها تنهنجو آواز به صحيح ٿي ويو آ. هاڻي ته منهنجو آواز به اهو ئي آ. هي مولائي شڪر آ. واه واه. نه هاڻي ته منهنجو آواز به ساڳو ئي ٿي ويو. ڀئي شڪر آ منهنجا رب. هئي هئي. چڱو جو منهنجي تنهنجي اهڙي ڪني ڳالهائڻ مان جان ڇٽي. ۽ مون کي به مولائي توهاري ٽران ٽران کان بچايو. منهنجو آواز به ساڳو ٿي ويو ٿي. هاڻي بس ڪيو بس ڪيو. مان به صحيح ٿي وئي آهيان. تڏهن ته مان چوان مون مان مٺل واري ڌپ نٿي اچي ها نه. وات پٽي ۾ وچ تي پيا هان ڪيڏي وڃان قمبراڻي. ادا ننڍا وات ته سڀني جو پٽيو پيو آ جٿان جٿان ٿيندا آيا آهيون. گهوٻاٽي جي گهر هلياسين، سڀني جا وات پٽيا پيا ها ۽ ها بيهوش به لڳا پيا ها. هتي آيا آهيون ته هنن جا وات پٽيا پيا آهن. لڳي ٿو هي به بيهوش پيا آهن. هاڻي هيئن ڪر هل ته هلي حڪيم کي ٻڌايون. هل ملائي تاڙو. اڙي تاڙي کي ڇڏ، تڪڙو هل ته هلي حڪيم کي ٻڌايون. ڪم جي ڳالهه ڪر هل. سيٺ ڇڏ مون کي عيد گذري وئي تنهنجو اهو ٻک نڪري نه ته ڇڏين ڇونه ٿو. مان ڳوٺ مان وڃي واس واء لهي اچان ته ڪهڙو مئو ڪهڙو بچو. نه موالي نه مون کي ٿيو ٿو خوف. اڙي ٻک هنيو ويٺو آهين صوف ڪٿان کائيندين. اڙي ڪيلو کاء تنهنجي ٻنيء ۾ کوڙ ڪيلا ويٺا مان پچي اچان. اڙي مان ڪيلو ڪونه ٿو چوان مان ٿو چوان عيدن جمعن اچن پوء تون وڃج. ها ها عيدن جمعن اهي مون کي ٻڌائي ويا آهن سڀ ڪجهه پر تون ٻک ڪڍ ته ٻڌايانء نه. ها. الله جنهن ڪوڙڪي ۾ ٻلو ڦاسندو آ مان به ائين ڦاٿل هيس. سيٺ ڌنو عيدن جمعن مون کي ٻڌائي ويا آهن في الحال ڳوٺ جا سڀ مشڪرا بيهوش لڳا پيا آهن سمجهين ٿو نه. بيهوش سڀ لوهه ٿي وياسين هن حڪيم مان. الائي هوش ڪيڏي مهل ايندن. اهو ته حڪيم ٻڌائيندو نه مون کي ڪهڙي خبر. حڪيم ڪٿي آ؟ ويٺو آ. اسان بيٺا آهيون اهو وري ويٺو آ. پڇيس حڪيم کان. تون پڇيس. ڇا پڇانس ته؟ هوش ۾ ڪيڏي مهل ايندا؟ ها ها ايندا ايندا. ادا حڪيم، مٺڙا حڪيم، سهڻا حڪيم، پيارا حڪيم، جاني حڪيم. اڙي هيڏي، حڪيم جي ايڏي تعريف ڇو ٿو ڪرين؟ هن اسان کي ويل ۾ وجهي ڇڏيو آهي ۽ ها سختيء سان پڇيس. ظالم حڪيم، ڪنا حڪيم، بڇڙا حڪيم، دل چئي ٿي ڏنڊو مٿي وارو ٺوڪيائين حڪيم، ڇا ڪيائين حڪيم؟ اڙي ڏي موالي، حڪيم سان راند ٿو کيڏين ڇا؟ جلدي پڇيس. حڪيم اسان جي ڳوٺ جا سڀ مشڪرا بيهوش ٿي ويا آهن. هان، معنيٰ دوا ڪم ڏيکايو، هوش ۾ اچي ويندا. ڪڏهن ايندا؟ بابا ڪڏهن نه ڪڏهن ايندا. منهنجو مطلب آهي ته هوش ۾ آڻڻ جي لاء ٻي ڦڪيء جو ڦوهارو ڏيڻو پوندو هر هڪ مريض کي. ته پوء ڏي نه ٻي ڦڪيء جو ڦوهارو. اها ڦڪي ٺاهڻي پوندي. اڙي پوء ٺاهه نه ڦڪي. ڦڪي ائين نه ٺهندي. باقي ڪيئن ٺهندي؟ پئسن سان ٺهندي، پئسن سان. گهڻا پئسا؟ هزار روپيو في مريض. هزار روپيو في مريض؟ هل مار پوئي ولايتي ڏچي ۾ وجهي ويئي ڏچي ۾. نه نه ڪچي ۾ ڇو؟ ڳوٺ ۾ صحيح هون هروڀرو ڪچي ڇو هلون؟ ڪچي نه ڙي ڏچي ۾ ڏچي ۾. ها ها بچي ۾ بچي ۾. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري الا پئسا ڏي ته گهمي اچان مري. چانهه پي بابا چانهه وٺ نه بابا پمپ. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. اخبار ۾ اهڙو ڇا هئي جو ٻڌين ئي نه پيو. مان انهي ڪري اخبار پڙهان پيو ته مشڪرن جي ڳوٺ جي ماڻهن منهنجي ڪا اخبار ۾ خلاف ڪا اهڙي ڳالهه ته ڪانه لکي آ ڊيزل تي ٻيو تڏهن تو ڏي ڪونه پيو ڏسان. چڱو چڱو هاڻي هي وٺ چانهه پي. Thank you. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. بابا پمپ تون ڪهڙو وري پڙهيل آهين جو اخبار پيو پڙهين. پڙهان ڪونه پيو، ڏسان پيو اخبار ۾ ته مشڪل جي ڳوٺ جو ڪنهن جو فوٽو لڳل ته ڪونه هو. بابا پمپ تون به ته مشڪرن سان اهڙي ڪري آيو آهين جو ماين مان مرد ۽ مردن مان مايون ٿي ويا آهن. مون کي ته عجب ٿو ٿئي جو هو ويچارا سمهندا ڪيئن هوندا، گهرندا ڪيئن هوندا؟ جڏهن گاڏيون پيٽرول کان سوا پاڻي تي هلي سگهن ٿيون ته مرد مايون، مايون مرد نٿا ٿي سگهن؟ ڳالهه ٻڌ، اٺ ڏهه لک گڏجاسين نه، اڃا ٿوري دير ڪيون ها ته پڪڙجي پئون ها ڊيزل تي. ۽ جي پڪڙجي پئون ها نه، ٻٻر جي وڻ سان ٻڌي رڳو چابڪن سان ڪٽن ها، ڪٽن ها، جيئن اٺ پتڻ تي ڪٽبو آ. مان ته برداشت ڪري وڃان ها. پر نياڻي منهنجي جيڪر توکي چاٻڪ هڻن ها ته منهنجي دل تي ڇا گذري ها. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. مون کي ته هن ڳوٺ ۾ ڏاڍو مزو آيو. هئي هئي دل چوندي هئي ته هتي ئي رهي پوان. ڇا ته کٽون هيون، ڇا ته پاوا ها، ڇا ته مکڻ هيا ۽ ڇا ته ماوا ها. ٻڌ ايڏو مزو توکي آيو، مون کي ته ڪونه آيو، مون کي ته رڳو مڇرن پئي پٽيو. ٻيهر مشڪرن جي ڳوٺ هلون؟ ڇو جو کٽون تون کڻجان ته هي پاوا ڀلا مون کي ڏجان. نه نه نه، هاڻي ته هو سياڻا ٿي ويا هوندا، ڏسندي ئي ڪندا پوليس جي حوالي. تون ته پوليس جا سچون سهي ويندين، مري ته مان ويندس. الائي ڪيئن پوليس ۾ ٿا ٻڌرائين، اسان نئين انداز سان هلنداسين مشڪرن جي ڳوٺ ۾. جو هن جو پيء به اسان کي ڪونه سڃاڻيندو ڊيزل تي. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. ڪنهن نه ڪنهن ڏينهن ته مشڪرن جي ڳوٺ ۾ ضرور هلبو. هاڻي به مشڪرن جي ڳوٺ کان ڪو پري آهيون ڇا؟ ڇت تي چڙهي ڏسندين ته مشڪرن جو ڳوٺ چٽو نظر ۾ ايندوئي. پهريان پهريان ٽاور تي نظر پوندئي رڳو سگنر ڀلي مائٽن سان ڳالهاء. بابا پمپ ۽ مشڪرا. او في الحال ته بي هوش هوندا جڏهن هوش اچين نه في الحال ته ائين پيا آهن ڄڻ گوشت ڍڪيو پيو آ. مشڪرن جي ڳوٺ ۾ ڏتل ۽ قادن اهي چالاڪ هئا جيڪي بچي ويا. ڏک رڳو اهو آ ته انهي مان اسان ڪجهه ڪونه ڪڍي سگهياسين ڊيزل تي. جيل جو هليا ويا نه ته منهنجي ته نشاني تي هئا. ڏتل جايو قادن. اهو قادن. ڳايو جمالو او واه واه جمالو. هاء هاء شڪر آ منهنجا الله منهنجي نڙيء مان اهو گهوٻاٽي وارو آواز نڪري ويو ڄڻ ته سيلهو رسو منهنجي نڙيء مان نڪتو. سيٺياڻي تون ته جهمريون ٿي پائين پر مون کي ڏاڍي تڪليف ٿي آ ڇو جو هونء ته مون سان ڪو نه پئي ٺهين پر ڪنهن نه ڪنهن بهاني سان تون مون سان ڳنڍيل ته هئين ني. ٻه ٽي ڏينهن منهنجي گلي ۾ پنهنجي پياري آواز جو جادو ته جڳائي هئي نه. آهي به محمد جمن جو پٽ جو تنهنجي گلي ۾ اهي سوز ۽ ساز هيا. چپ ڪري ويهه. ها ابا، چاچا گهوٻاٽو صحيح ٿو چوي. هونئن ته تون منهنجو ملڻ مٺل سان صحيح نٿي سمجهين، پر ڪجهه ڏينهن ئي سهي منهنجو آواز مٺل جي گلي مان ۽ مٺل جو منهنجي گلي مان آواز آيو ته سهي. مار پوي ان حڪيم هڻ کڻ کي، سڄو مزو ئي وڃائي ڇڏيائين. ڇا جو مزو هو؟ ماٺا هسي سوليء تي ساهه ٽنگيل هو. ٽوني ڀاء، سيٺ ڌنو جي وڏي مهرباني يار جنهن منهنجي ضمانت ڪرائي. مان ان جو سڄي زندگي احسانمند رهندس. بس اڙي رڳو احسانمند رهندي، هن جو احسان لاهيندي ڪونه. ڪمال آهي يار. مون غريب وٽ آهي ڇا جو مان هن جو احسان لاهيندس. تو وٽ گهڻو ڪجهه آهي قادن، پر يار تنهنجي مالڪي ڪونهي. ڪيئن ڀلا؟ توکي خبر آهي ته سيٺ ڌنو تنهنجي ضمانت ڇو ڪرائي آ؟ نه خبر ناهي، ٻڌاء. اڙي تون وڏي ڪم جي شيء آهين، سيٺ ڌنو تنهنجي پلاننگ سان ضمانت ڪرائي آهي. توکي ۽ مون کي ڪو ڪم سونپڻو اٿس، اهو ئي ڪرڻو آهي. ڊرامي جي ڏسندڙن کي اڳتي هلي خبر پئجي ويندي ۽ پيٽ گذر ڪرڻ لاء جيڪڏهن تون مون سان گڏ هجين نه ته پئسا ئي پئسا. اڙي انهيء ڪري تنهنجي ضمانت ڪرائي آهي، توکان گر سکي سگهون گر. ڇا جا گر؟ ڪاڪن، مان تنهنجون ننڍيون ٺڳيون ۽ تنهنجا ننڍا فراڊ ڪرڻ ڏٺا آهن. اڙي ٺڳين جا تو وٽ نوان نوان طريقا آهن ۽ اسان انهي مان فائدو وٺنداسين. طريقو تنهنجو، عمل منهنجو، علائقو منهنجو، فراڊ تنهنجو، عقل تنهنجو، ڪم منهنجو. پاڻ ٻئي ائين ملي ٿڙٿلو مچائي سگهون ٿا. ابا ٻڌايو ڇا ٿيو؟ سيٺ ڌنو، سڀ خير ٿي ويو. ۽ ڳوٺ جي سڀني مشڪرن کي هوش اچي ويو. ۽ جنس؟ سڀ ڪو پنهنجي پنهنجي سيٽنگ ۾ اچي ويو آ. پر مان ته اڃا ڪجهه ڪونه ٿو ڏسان. منهنجي اينٽينا کي به ڦيرايو ته ڪا سنگنل اچن، مان به ڪجهه ڏسان ته سهي. سيٺ، توهان لاء ڪا ٻي ڦڪي ٺاهڻي پوندس. ها ته پوء دير ڇا جي آ؟ ٺارايوس نه، ويٺو ته آهي. پر حڪيم آهي ڪٿي؟ اڙي اهو جو ويٺو آ هن ڪرسيء تي. ڪٿي آ؟ ڪرسي ته خالي لڳي پئي آ. پوء پڪ ڀڄي ويو. ڇو ڀڄي ويو؟ ڀڄي انهيء ڪري ويو هوندو ته مشڪرن جي ڳوٺ جا ماڻهو مري پون ته پوء الزام ان تي لڳندو نه. اتي ئي هوندو، وڃو پڪڙيوس وڃو. ها وڃون ٿا، اچو ٿا. سپاهي سومر، سپاهي عيسيٰ. خالي آهن کيسا، حڪم ڪر صاحب. کيسن کي ڇڏ، اهو ٻڌاء ته اهو حڪيم اسان کي ڏسي ڀڄي ٿو يا ورزش ٿو ڪري؟ ڀڄي ٿو، ورزش ڪيڏانهن ٿو ڪري ها؟ سپاهي سومر ڇا ڪرڻ گهرجي؟ صاحب حڪيم کي ڇڏيو دعوت ڪندس. اڙي هن کي پڪڙيو صاحب. ها ڀڄ ڀڄو. صاحب ڌتلي. موٽيا موٽيا صاحب. اباڙي اباڙي اباڙي. نالو اٿم ڦري پر ڳالهه ڪندي آهيان کري. بابا پمپ، مون کي هڪ ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ڪهڙي؟ مشڪرن جي ڳوٺ جي ڀرسان رهڻ واري. جيڪڏهن نه ڪنهن مشڪر ڏسي ورتو ته پوء؟ ڪيئن ڏسندا؟ اسان جا ٻوٿ ۽ ڪپڙا مٽيل هوندا ڊيزل تي. ماڻهو سمجهندا هي ٻيا آهن. انهي ڪري ته مان ايڏي وڏي جڳهه ورتي آهي ڪرائي تي. بابا پمپ، پاڻ هن جاء جو هڪڙو حصو ڪرائي تي ڇو نه ڏيون؟ ائين ئي ڪبو، هڪڙو حصو ڪرائي تي ڏبو. سڄي جاء جو ڪرايو هنن مان ڪڍنداسين، اسان مفت ۾ رهنداسين ڊيزل تي. مان به آهيان ڦري، پر بابا پمپ ڳالهه تو ڪئي آهي کري. ڳالهه کي ڇڏ، تون چانهه ٺاهي آ ته مان دماغ ۾ ڳالهه سوچان ڏوڪڙن جي. ٺاهي ٿي اچانء چانهه. سڀ کان پهريان ته مشڪرن جي ڳوٺ جي مشڪرن تي هٿ صاف ڪرڻو آ. نه نه في الحال مشڪرن جي ڳوٺ جو نالو ئي نه وٺ. ٽوني، مشڪرن جي ڳوٺ جي مشڪرن مون سان ڏاڍي ڪئي آ، انهن سان پلاند وٺڻو آ. اڙي في الحال هن شهر ۾ رهڻو آهي، هتي به گهڻا ئي مشڪرا آهن. معنيٰ مشڪرن جي شهر ۾؟ ها. پر هتي رهنداسين ڪٿي؟ تنهنجي واقفيت آهي؟ اڙي واقفيت نه آهي ته ڪري وٺنداسين. سڀن کان پهريان هتي ڪرائي تي جاء وٺڻي آهي، پوء ٻيا ڪم. ها پر مون کي اجازت ڏي نه ٽوني. اڙي وري ڇا جي؟ مشڪرن جي ڳوٺ جي مشڪرن کان پلاند وٺڻ جي. منهنجي اندر ۾ پلاند ائين ڦٿڪي رهيو آهي جيئن گرم واري ۾ ڦلا ڦٿڪندا آهن. اڙي منهنجي ڳالهه مڃ، في الحال انهي مشڪرن جي ڳوٺ وارو رڪارڊ وڄائڻ بند ڪر. سپاهي سومر ته چانهه وٺڻ ويو، هيڏي به خاموشي لڳي پئي آ. عيسو حڪيم سان ڪچهري به ٿو ڪري ها. سپاهي عيسيٰ! خالي آهن کيسا حڪيم جا ۽ منهنجا، حڪم ڪر صاحب. اڙي مان حڪيم جي تلاشي وٺڻ لاء اندر ڪونه موڪليو اٿمانء. ڪٽيس، ماريس، صفا ائين ڌوڻا ڏيس. او صوبيدار صاحب. ڏي خبر حڪيم هودڙي، دماغ ٺڪاڻي تي آئي؟ او صاحب سوتلي، مان حڪيم هودڙي هيڏانهن سامهون اٿئي، مان آئي ٿو آئي ٿو. ها، ڏي خبر حڪيم هودڙي، جڙي ٻوٽي ياد آئي يا اڃا اڄ ئي ڪٽڪو؟ ابا، منهنجي پيء ڏاڏي جي توبه، مانکي ڇڏيو، مانکي ڏاڍو ڪٽيو اٿئي ابا. ڇڏينداسين ڪيئن؟ پهريان سيٺ ڌنو جو علاج ڪرڻو پوندي. ان جون جيڪي آهن اکيون اهي واپس اچن پوء ڇڏينداسين. اڙي وٺي هليس. هل ري هل. لالو مون کي رات جو ننڊ ڪانه ٿي اچي. وڃندي ڪر ڊڪندي ڪر ڪم ڪار ڪندي ڪر نه ٿڪ ٿيندو ئي نه پاڻهي ننڊ اچي ويندئي. ٻڌ لالو مون کي رات جو تون ننڊ ۾ دڙڪا ڇو ڏيندو آهين؟ اها تنهنجي غلط فهمي آهي. ڪهڙي؟ ته مان توکي ننڊ ۾ دڙڪا ڏنا آهن. لالي ڀلا تون مون کي چين سان ڪڏهن سمهڻ ڏيندينء؟ جڏهن تون مون کي سون جي چين وٺي ڏيندين. لالو، ٻڌ، مان جڏهن به توکي ڪا ڳالهه چوندي آهيان، هڪڙي ڪن کان ٻڌي ٻئي ڪن کان ڪڍي ڇڏيندو آهين، ڇو؟ تون جو منهنجي ڳالهه ٻنهي ڪنن سان ٻڌي ۽ وات مان ڪڍي ڇڏيندي آهين پرشاڻي. لالو، هڪ سوال جو جواب ته ڏي. سوال پڇ. اها ڪهڙي شيء آهي، جيڪا تون ڏسي سگهين ٿو، ڀڃي نٿو سگهين؟ ڏسي سگهان ٿو، ڀڃي نٿو سگهان. تنهنجو ٻوٿ. ٻڌ، مان توکي ڪيتري سٺي لڳندي آهيان؟ تمام گهڻي. پوء به ڀلا ڪيتري؟ مان توکي ٻڌايو نه تمام گهڻي، تمام گهڻي. نه نه، پوء به ٻڌاء نه مان توکي ڪيتري سٺي لڳندي آهيان؟ تون مون کي ايتري وڻندين، ايتري وڻندين، تو جهڙيون اٺ ڏهه هجن نه، انهن سان به نڪاح ڪري ويهي رهان برشاڻي. ها؟ ٻارن سان به ٿي کيڏي، چري آ صفا، مون سان نه ٿي کيڏي. مون کي به سڀ رانديون ٿيون اچن، منڊڪ منڊڪ انڊڪ سڀ اينديون هن. چلڪڻي! ڇاهي؟ نڀاڳا ڇو سڏ ڪيو اٿئي؟ ڇو ڪيو مين سڏ؟ ها يادگيري آئي. الائي ڇو سڏ ڪيو مين. نڀاڳا جڏهن توکي ياد ئي ناهي ته منهنجي راند ڇو وڃايئي؟ ها ائين اصل ۾ ڇا آهي جو جنهن مهل به توکي ڏسان ٿو نه الا منهنجي دل سٽ ٿي کائي ته مان توسان هروڀرو به ڳالهايان خامخواه به ڳالهايان ضرورت ناهي ته به توسان ڳالهايان ان جي ڪري پوء توکي سڏ ڪيم پر تون سدائين چڙ ۾ ٿي ڳالهائين ڪڏهن پيار محبت سان نه ڳالهايئي ۽ اهو ڪنو ٻوٿ ڪري ڳالهائين ٿي منهنجي هانء ۾ چور ٿو ٿئي مون کي وري ٽڪيون ڦڪيون کائڻيون ٿيون پون. موالي منهنجو مٿو خراب نه ڪر ٻڌاء نه ته ڇا جي لاء سڏ ڪيو اٿئي. تون بيٺي هجين مان توکي ڏسندو رهان ۽ يڪو ڏسندو رهان ۽ اصل ۾ ڇا آهي جو اهو ٻوٿ خراب نه ڪندي ڪر مون کي پاڻ چڙ ٿي اچي. هل ٺيڪ آ تنهنجي ڪري مان اکيون ٿو ٻوٿيان ڀلا گهٽ ۾ گهٽ تنهنجو ڪنو ٻوٿ ته ڪونه ڏسندس نه پر محسوس ته ڪنديس ته بيٺي آ ڳالهائيندس ائين اکيون ٻوٽي مان تنهنجو انتظار ڪيان ائين ڪلاڪ گذري وڃن ائين ڏينهن گذري وڃن ائين راتيون گذري وڃن مهينا گذري وڃن سال گذري وڃن صديون گذري وڃن منهنجي مٿان مجنون وانگر ڊڀ ڄمي وڃن دنيا کي خبر نه پئي ته اهو موالي آ يا وڻ جو ٿڙ آ ۽ ڪو هروڀرو اچي ٻڪرار اچي ٽاري ڇانگڻ لاء ڪهاڙي جو هيئن جو هڻي جهپ ٿي وڃي مان دانهن ڪيان اکيون کوليان ڏسان ته منهنجو جاني منهنجا جان ڪاڏي وئي يا اهڙي ڪني عادت ٿي چلڪڻي اسان مس مس اڃا انجڻ گرم ٿي ٿئي ڊيزل انجڻ وانگر اسٽارٽ ٿا ٿيون دير سان اڃا شروع ٿا ٿيون ڳالهائڻ ۾ ته تون ڳوٺ هل هاڻي مان ڪنهن سان ڄاڙي هڻان؟ بس اسان واري عشق کي به ڪنهن جي پٽ لڳي آ الائي ڇا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.